ملک دئدی: «بلی.» قیزی پوسات، وئریرسن، وئرمیرسن، آخیرینجی سؤزونو منه دئ. پاشایا باش ایدی: «پاشام ساغ اولسون، قوی ائشیگه چیخیم گلیم.» ائشیگه چیخدی، دئییر، باخدی کی، آرداهان داغلاریندان بیر قطار، بؤیوک بیر قطار دورنادیر، ارزروم داغلارینا دوغرو گلیر. تئز یوروردو، ایچری گلدی، پاشایا باش ایدی. «پاشام ساغ اولسون،» دئدی. «بونا کی حاق قاشیغی دئییرسینیز، منیم قیزیمین دالیسیجا بو 7 ایلدیر گزیر. گلسین او دورنالاردان بیرجه جیغا، بیر تئل سالدیرسین. من ده اینانیم کی، دوغرودان بو حاق قاشیغیدیر، قیزی دا خرجین اؤزوم چکیب قیزی وئره‌جم.» جهنم کیمی پاشا زبانا چکدی، جلادا امر وئردی کی، بو ساعات کئچسین بوینونو وورون. ایره‌لی دوردو، باش ایدی. کرم، «پاشام ساغ اولسون، او دا منیم بوینوما.» «اولا نه یاپیورسان؟» دئدی. «سن،» دئدی، «قوشا دیل اؤیره‌ده‌سن کی، اورادان بیر جیغا سال. تام کی بیردیر،» دئدی. «جیغا دوشمه‌سه،» دئدی، «سنی چارمیخا چکدیره‌جم.» «باش اوسته، پاشام ساغ اولسون.» بوتون نه کی قوناقلیقدا آدام وارسا، هامیسی چیخدیلار ائشیگه. آمما دورنانین قاباغی ارزروم داغلارینا یئتیر، هه، یئتیردی. گؤتوروب بورادا نه دئیه‌جک طرفیندن عرض ائله‌یک، خوشبخت اولون. آمما بوراسینی منصوریه اوخویور. آی بالا، آی بالا. قطارلاشیب ای گؤی اوزوندن ای گئدن دورنالار. دورنالار ای گؤرون ای بیزیم ائللرین ای بیر هالی، بیر هالی. قوهوم قارداش ای، دوستوم صاحیب ای، یاد اولسون. داها گؤزله‌مه‌سین ای منیم اوچون یوللارین، آی، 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 آی. آی، قوهوم ای قارداشیم، دوستوم صاحیب یاد اولسون ای بالا، آی بالا، گل آی الیندن جدا دوشن یانی.